کل آن مست سوشل میڈیا فورم نا شکر گزار اٹ کہ او دا محسوس کریر، ننا نیمہ غا بسر اور ننا توار جوڑ مننگ نا شرف بشخار ننے۔ بھاز مہربانی کنا ایلم۔ ای دا وخت آ کنے کنا پارٹی این اے 268 ءِ الیکشن کننگ نا موقع تسنے اور کنے دا امید ءِ کہ نوشکے، چاغی، خاران نا عوام کل انشاءاللہ ننتون ہم کوپہ مرور۔ کنا خواجہ غاک، الیکشن نا ماحول ءِ، ہر بندغ مختلف ءُ ہیت کیک، لیکن ای اوفتے خالی اسہ ہیت پاننگ خواوہ کہ مست اسہ ہشت تو نا چنکو مدت اس ملا ننے، او ہشت تو نا تہٹی شش سیشن مسر، ہر سیشن اٹی نن اوفتا توار جوڑ مسن، اسمبلی نا فلور ءِ اوفتے حق و حقوق نا خاطر ءِ اخس کہ ننے موقع ملا، نن او ہیت ءِ کرین۔ ہندا سوشل میڈیا ہمو ہیت آتے ہم نما مون ءِ نشر کرینے۔ دا وخت ءِ ضرورت بلوچستان ءِ، بلوچستان نا ورنا ءِ روزگار نا اور ننا اسکول آتا اور ننا ہیلتھ نا مسئلہ دنیا نا مون اٹی۔ کنے پورا امید ءِ کہ انشاءاللہ ای نن علماء کرام نا سرپرستی ٹی الیکشن کننگ اٹی ان اور اوفتا موجودگی ٹی انشاءاللہ ننے امید ءِ کہ بلوچستان نا عوام ننا زی ءِ بھروسہ کیک اور ننا پارٹی انشاءاللہ اسہ جوانو پوزیشن اسے ٹی بریک۔ نما بھاز بھاز مہربانی کنے۔